الصبح بدا من طلعته والليل دجا من وفرته فأقروا سلا فضلا وعلا أهدى السبلا بدلالته فأقروا سلا فضلا وعلا أهدى السبلا بدلالته. بسم الله الرحمن الرحيم. سيدنا قالوا متى منفصل بقصر عدم صلة عليهم عليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أساور من فضة فسقاهم ربهم شرابا طهورا. سيدنا قالون دوسری وجہ میں مدہ منفصل میں دو الف سے وحلوا أسابر من فضة فسقاهم ربهم شرابا طهورا. سيدنا ورش 5 الفی اول لائن فتح ترقیق غاسل وحلوا أسابر من فضة وسقاهم ربهم شرابا طهورا. سيدنا ورش دوسری وجہ میں جائم تقلیل سے وسقاهم ربهم شرابا طهورا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. سيدنا خلف راوی ادغام کامل یعنی امالا خبری فیست برقم سے عليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أساور من فضة وسقيهم ربهم شرابا طهورا. سيدنا خلاد إدغام ناقص عليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أساور من فضة وسقيهم ربهم شرابا طهورا. سيدنا قالون تیسری وجہ میں سلا اور مدہ منفصل میں قصر سے عليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أساور من فضة وسقاهم ربهم شرابا طهورا. سيدنا قالون دول في أرسلة عليهم ثياب سندس خضر واستبرق
असर, इख्फा और खुलूम व इस्तबरक़ से। عليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أسابغ من فضة وسقاهم ربهم شرابا طهورا. أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. इमाम इब्न कसीर मक्की आलियहुम और खुजरी व इस्तबरक़ से। आलियहुम थियाब सुंदुसिन खुद्रिन व इस्तबरक़ وحلوا أسابغ من فضة وسقاهم ربهم شرابا طهورا. इमाम अबू अमर बसरी खुजरू व इस्तबरक़ और मुनफसिल में कसर से। عاليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أسابغ من فضة وسقاهم ربهم شرابا طهورا. इमाम याकूब हज़रमी इनके साथ मुदरिज हो गए। सैयदना दूरी दूसरी वजह में मद मुनफसिल में दो अल्फी से। वहुल्लू असाबिग़ मिन फिद्दा वसक़ाहुम रब्बुहुम शराबन तहूरा. इमाम इब्न आमिर शामी 3 अल्फी से। وحلوا أسابغ من فضة وسقاهم ربهم شرابا طهورا. سيدنا حفص جار الفي और इस्तबरक़ से। عاليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أسابغ من فضة وسقاهم ربهم شرابا طهورا. سيدنا شعبة جار الفي और खुजरी व इस्तबरक़ से। عاليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أسابغ من فضة وسقاهم ربهم شرابا طهورا. इमाम की सही कुफी 3 अल्फी यही मेरी माला और खुजरी व इस्तबरक़ से। عاليهم ثياب سندس خضر واستبرق وحلوا أسابغ من فضة وسقيهم ربهم شرابا طهورا.
कूफी इनके साथ मुद्रिज हो गए। इमाम किस्सा कूफी अपनी दूसरी वजह में वक्फन तय तनीफ में इमादा से वहुल्लू असाबिग़ मिन फिद्दे वसक़ीहुम रब्बुहुम शराबन तहूरा إن هذا كان لكم جزاء وكان سعيكم مشكورا آمنت